Salam alaikum, donc David va bien sûr plus, troisième année collège, dans le 108, la partie 2 de l'équation, les équations et une équation. Nous sommes à la page 118, donc, la solution d'une équation, d'un électrique bloqué, il y a une équation, équation. X plus 2 égale à x moins 2. La solution de l'équation. Quand je suis les états, quand j'ai mon x là, que tu lis moins x moins 2, moins 2 que tu lis là, que tu lis plus 2 que tu lis moins 2. X moins x, il y a 0. Donc, je vais faire un peu de temps, je vais faire un peu de temps, je vais faire x là, là. Moins 2, moins 2, il y a moins 4. X, c'est pas vrai que je veux dire. Mais 0, 0, x, il y a 0. Et rien de plus, je ne vais pas vous dire. Je vais vous dire le nombre. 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 Je vais donc l'équation n'admet pas solution. Le groupe n'admet aucune solution. Je vous débat. Là, je ne trouve pas une raison. Même que je m'endage la solution. Il faut dans ma chaîne trouver l'équation pour aller à la chaîne. Et on dira l'équation x, et on va avoir un problème. 2x. 2x plus 3. Ou le 2x plus 4 égale à 2 facteurs x plus 2. Et l'équation d'avant, on va dérouler la solution. Comme si on a déroulé le développement, je vais faire les parenthèses. Donc on va 2x plus 4 égale à 2x, 2 fois x. Plus 2 fois 2 égale 4. Quand j'ai moins 2x maintenant, que tu lis moins 2x. 4 plus 4 qui est chez nous, que tu lis moins 4. 2x moins 2x, il y a 0. On va dire à obtenir x, mais je monte. 4 moins 4, il y a 0. Troisième de base, mais qui est-ce que je fais? Parce que nous avons le nombre, les rendons au 0, mais je fais un 0. Quel élève va être 4? Bien. Quel est le public 2, c'est ça. Quel est le public racine de 2, c'est ça. Quel est le public moins 3, c'est ça. Et donc, je vais mettre l'élève racine, mais je vais vous dire que je vais mettre la solution. Une infinité de solutions. Mais là, il y a une infinité de solutions. Il y a une infinité de solutions. Il y a une infinité de solutions. Donc, il y a une infinité de solutions. Donc, l'équation admet l'équation. Admet une infinité, mais la nihayamina al une infinité de solutions. D'abord, l'équation qui est en train de l'équation du premier degré, ou là, mais qu'on a un déchet, ou là, c'est le premier degré. C'est ce qui est d'abord, les équations. دابا كاين واحد النوع اخر دونك ايكواسيون غامنو مع ايكواسيون برودوي يعني هاد ليكواسيون هي في الحقيقه من الدرجه الثانيه ولكن نقدروا يقولوا حلوها الى معادله من الدرجه الاولى باش تفهموا مزيان هاد الافخاص غناخذ داك ليكزومبل اللي كاين في النوت دونك 3x 3x بلس 2 فاكتور 7x moins 2 égale à 0. Quel est le élève qui est le développement? Qui est de 3x fois 7x, 3x moins 9, 2 fois 7x et 2 fois moins 9, c'est le développement. Voilà, quel est le référent de l'équation de 3e année du collège? Là. Mais elle est en commun, on va faire l'équation de 2e degré. يعني هذه الميغا المشهورة 3x فوا 7x غنولي 21x أو كاري
راه تولي ليكواسيون صعيبه. اذا ما كنديروش لو ديفلوبمون عندنا هاد البارونتيز هاد لو نومبر في هاد لو نومبر كيعطينا زيرو. في نظركم الى حطيت مثلا هنايا 6 فوا تعطينا زيرو، شحال غادي يكون هنا؟ زيرو، حيت خصنا نضرب 6 في زيرو باش تعطينا زيرو. او اللي راح حطيت بلاصه 6 زيرو ولا ندير هنا 6 الى زيرو، فاش غنضرب عاوتاني 6 زيرو. اذا الى درت 3 فوا 2 واش غتعطيني زيرو؟ ما غتعطينيش زيرو، يعني اي واحد فيكم غنقول لك ما يمكنش تساوي زيرو. شكون اللي كيساوي زيرو هو اللي كنضربو في زيرو. اذا ملي كيكون عندنا برودوي كيساوي صفر، يعني يا هذا كيساوي صفر وهذا ما كيساويش صفر، ولا بجوجهم كيساوي صفر حيت صفر في صفر كيعطينا زيرو، او لا الاول كيساوي زيرو. المهم هذاك البرودوي اللي كيعطينا زيرو خص واحد فيهم على الاقل يكون كيساوي صفر. هذيك اللي غنستعملو هنا باش تكون هذه مضروبه في هذه كتساوي صفر، يعني يا ان هذه كتساوي صفر او لا هذه كتساوي صفر او لا بجوجهم كيساوي صفر. اذا هنا اش غادي نديرو باش نحلو ليكواسيون؟ دونك 3x plus 2 ايكال زيرو او بيان 7x موان 9 ايكال زيرو، يعني واحد فيهم كيعطينا زيرو. كنحل هذه ليكواسيون بوحدها هنايا بحال كيما كنحلو ليكواسيون 0 plus 2 هي موان 2 3x كاين هنا اللي كيدير بليس 2 0 الى نقصتي منو راه بعيدة زدتي شي عدد زيرو، الى زدتي زيرو لشي عدد راه كيبقى نفس العدد، و تا الى نقصتي داك العدد من زيرو كيبقى نفس العدد هي موان 2 اون ديفيز باغ 3 باش نحيد هاد 3 هادي كتبقى لي x ايكال موان 2 سيغ 3. كنمشي دابا لهاد ليكواسيون 7x ايكال 0 بليس 9 هي 9 دونك اون ديفيز باغ 7 كتعطيني دونك او اكس ايكال 9 سيغ 7. اذا كانت هادي الى كان اكس كيساوي موان 2 سيغ 3 غتساوي زيرو، و الى كان اكس ايكال 9 سيغ 7 9 سيغ 7 هادي غتعطينا زيرو، دونك كلشي غيعرف على زيرو. دونك ليكواسيون شحال عندنا من سوليسيون؟ دو سوليسيون اللي هما موان 2 سيغ 3 اي 9 سيغ 7، و هادشي كتكتبوه. دونك l'équation admet deux solutions Léoma 9 sur 7 et bon, 2 sur 3. Donc pour moi les solutions diraient l'équation. دابا غنمشي لينيكواسيون اللي هي جديدة علينا. ليزيكواسيون كنا ديجا كنديروهم في بخوميييغ اني دوزيام اني، دابا ليزينيكواسيون ولكن غنستافدو من الدرس ديال لوغدغ اي اوبيغاسيون، لأن كيولي عندنا سوبيريور أو انفيريور أكبر أو أصغر. يعني إلا قصدنا معادلة زائد وناقص وضرب وقيس ما عندنا حتى شي مشكل، ولكن في لينيكواسيون إلا ضربنا بحال لوغدغ، إلا ضربنا في أن نومبر نيجاتيف ولا قسمنا على أن نومبر نيجاتيف راه كنبدلو لوغدغ ديال لينيكواسيون. إذا هنا غناخد يعني نشوفو في الباج 118 لا ديفينيسيون ديال لينيكواسيون شنو هي، حتى هي كيكون فيها أي ليتر اللي هي لانكو اللي هو لانكوني. غناخد داك ليكزومبل اللي عندنا تما، دونك دو مومبغ حتى هي بحال ليكواسيون 5x بلس 3، دونك 5x بلس 3 انفيريور وكنردو البال واش قابل لنا انفيريور ولا انفيريور ايكال، انفيريور ايكال ا 9 موان اكس. اذا هنايا غنجيبو هاد موان اكس لهنا ما عندنا حتى شي مشكل حيت جبنا غير لي بليس اكس، و 9 بليس 3 غدوها لهنا غتولي موان 3 زائد ناقص بحال يساوي مكاينش مشكل. 5 اكس بليس اكس هي سي اكس، 5 درهم زائد درهم هي 6 درهم، 9 موان 3 هي 6. هنا كنردو البال غادي نقسم، واش على 6 ولا كنقسمو على 6؟ سي تمام بوزيتيف ما كيوقع والو، اذا كتبقى لي اكس انفيريور ا 6 سور 6 هي 1. اشنا هي لا سوليسيون؟ كاين اللي كيقول لك لا سوليسيون دو لينيكواسيون هي 1، لا راه انفيريور ولا ايكال 1. دونك لي سوليسيون ماشي وحده بزاف، لي سوليسيون
de l'inéquation, ماشي ليكواسيون، دونك راجعها لينيكواسيون. Sont les nombres, les nombres, je vais les nombres, les nombres, c'est un nombre, ou il y a un nombre, il y a un nombre, il y a un يعني كون كان هاد الفعل ستريكتمون هاد الفعل راه صرا قطعا ما كانش يساوي ما غندخلوش واحد دونك لي نوم انفيريور انفيريور او ايغو يعني اكبر او اصغر او تساوي ان هادو هما لي سوليسيون ديال لينيكواسيون غنمشي ناخذ لوتر اكزومبل اذا نتبع لكم لي ديتاي في المانيوال يعني اللي متى كيكون لا سوليسيون كونش سوليسيون مثلا انفيريور ان بحال موان زير موان دو موان دو فيغيكول سانك موان راسي تخوا زيرو زيرو فيغيكول سانك هادو كلهم صغار من واحد كلهم نقدرو نبدلو بهم لا فالور دو اكس كواد بحال ليكواسيون صحيحة ولكن ملي كنفوت واحد ما كيبقاش الحل ديال ليكواسيون ملي كنديرو دو ولا ان فيغيكول تخوا ولا ان فيغيكول زيرو سانك هنا ما كيبقاش لي سوليسيون لي سوليسيون هما لي صغار من واحد وكنتعلمو حتى تما كاين واحد لا ريبريزونطاسيون غرافيك يعني تمثيل على مستقيم مدرج الحروف اشنو غادي ندير شي بون هايا غنخلي غير هاد الاكس انفيريور ايكال ان ملي كنديرو اون دووات غراديو كنحطو زيرو ان دو اكسيتيرا موان زان موان دو اكسيتيرا بغينا انفيريور هادي يعني قل من واحد قل انفيريور قل من واحد دونك واش كندير كنمشي ندير هنايا اللون باش كنقصد راه هذا هو الحل انفيريو ايغال كنديرو هكا كيمشي معاه هو الا كان انفيريو سكتومون كنبدل هادي وكندير ليها هكا كتمشي العكس ديال هادي الا كان هنا اللون كتولي هي دونك هذا هو كيفاش كنتعاملو مع ليكواسيون وهذا حتى هو كيتحسن مع الحلول يعني الا درتي هذا راه بحال جاوبتي على الحلول مزيان عندنا واحد لو دوزيام اي واحد ليكزومبل اخر تما 3 اكس انفيريور ايغال ا 5 دونك 3 اكس 3 اكس انفيريور ايغال ا 5 هيا باردون هادي ساهله شنو غادي ندير نقسمو هنا على 3 وهنا على 3 سي تان بوزيتيف علاش كنقسم على 3 باش نختازل كتبقى لي اكس inférieur ou égal à 5 sur 3. Donc, quand je vous dis que la phrase, donc les solutions de l'équation sont les nombres inférieurs ou égal à 5 sur 3. Si vous avez la représentation graphique bien là, on a 0, 1, 2, 3, 5 sur 3, il y a très bien la très belle jauge. Si vous avez très bien, il y a un zéro, il y a la couleur de l'air, inférieur ou égal à 5 sur 3, on peut dire 5. هنا 5 سور 3 ملي كنقصدو راه بادين من 5 سور 3 الا كان سوبيريور راه كنكون في هاد الجهه بحال هذاك ليكزومبل اللي كاين عندنا دابا لو دوزيام ليكزومبل موان 1 سور 2 اكس دونك موان 1 سور 2 اكس بلوس 1 انفيريور ا 4 ستريكتومون إذا كاين واحد الطريقة أخرى باش نحلو ليكواسيون هي اللي كنا درنا حتى في ليكواسيون إلا ما بغيتيش مثلا تحول هاد الواحد ودير هنا موان زان راه كاين اللي كيكتب ليكواسيون بحال هكا أن سور دو إكس بلوس أن وكيخلي هنا كاطخ كينقص واحد من هنا وكينقص هنا واحد باش كيحيد هاد الواحد حيت خصنا نحيدو هذا نحيدو أن سور دو نحيدو بعدا زائد وناقص غير نرجعو للدار وخاصة دونك كتعطينا أن سور دو إكس انفيريور ا 3 هنا فاش كيكون عندنا اي فراكسيون على نوم راسيونيل كاين اللي مكيعرفش يتعامل حيت كيولي عندو كاسا كيتخربق الا بغا يقسم باش يختازل هنا اش كندير كنضربو في العلامات كنضرب في القلوب ديال هنا ان سور دو دو سور ان والثاني كنضرب في دو سور ان غير هو واش بوزيتيف راه كيخلي لونك اذا باش نختازل كتبقى ليا اكس انفيريور 3 فوا 2 6 سور 1 هي 6 Donc, quand tu vois la phrase, donc les solutions de l'équation sont les nombres tels que ou là, sont les nombres inférieurs strictement ou là, strictement inférieurs à 6. Et tu as un gage pour égal, mais si on y est, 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 on
كون كان هو يساوي داخل 6 مع الكل، ولكن دابا 6 ما داخلش. إذا حتى ملي غنديرو لنا الضباط الكرادي هنا عندنا مثلا 0 1 2 3 4 5 6 اش غادي ندير؟ إذا كنديرو هنا هكا ستريتش، إذا كانو هادو هما الحلول 6 ما داخلش معاهم غنديرها يعني 6 ما كايناش مع لي سوليسيون. دونك انا في ليكزومبل خدمت مع ان سور دو اكس، ولكن في المانيوال كاين موان ان سور دو اكس. اذا الا عطونا هذه راه نتعاملوا هكا، ولكن كون كان موان كاين دابا اللي كيشوف راسو نسى موان بحال كيما درت انا دابا اش كيدير؟ كيجي يدير هنا موان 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 صافي. لا كلشي غادي يتبدل من هنا كتبدل ليكواسيون ملي غنقص واحد راه بحال بحال، ولكن ملي كنجي لهنا عندي موان ان سور دو اكس وهنا عندي 3 ما درت لا اكبر لا اصغر. اشنو فاش خصني نضرب؟ خصني نضرب في لافيرس اللي هي 2 سور موان 1، وحتى هنا نضرب في 2 سور موان 1 غير هو لا عليكم، ورانا ضربنا في ان نود نيجاتيف كيتبدل لود هنايا كان اصغر غيولي اكبر. اذا باش نختازل دابا موان فوا موان بلوس دو 2 كنلقى الى اكس strictement supérieur à moins 6. Et 3 fois 2, il y a 6. Sur moins 1, il y a moins 6. Chaque la représentation, chaque les solutions sont les nombres strictement supérieurs à moins 6. Et dans la représentation graphique, quand on est à 0, moins 1, on va chercher le même prochain original, moins 2, moins 3, moins 4, moins 5, moins 6. C'est qu'on a cette régie. Donc, ملي كنجي لهنا يعني سوبيريور يعني كبر من موان 6، موان 6 هي هادي هنا كلهم كلهم كنبقى جيسكا لانفي، غير هنا 6 ما داخلاش، إذا غادي ندير ليها العكس ديال الحول. دونك نردو البال اوكي تا الديرني اكزومبل اللي كاين تما هو 2 اكس بلس 5. إذا تقينا واحد ليكزومبل 2 اكس بلس 5، دونك هادي مانيير ديال نمبر بلس راه غنيين بلي زيكزومبل اللي غادي يعاونونا بزاف باش نفهمو لي نوسيون. 4 اكس موان 7 كتأكد مزيان واش ليكواسيون لي مطلوبة منك، واش ليكواسيون هي هاديك، يعني إلا نسيت شي حاجة وخا تكون الطريقة صحيحة كيبقى الجواب ناقص، لأن خديتي سؤال ماشي هو هدف. إذا هنا 2 اكس غنجيب 2 اكس غنجيب 4 اكس لهنا تولي موان 4 اكس، ولا ندي هادي لهنا 5 غنتالي هنا موان 7 غنبقى و 5 غتولي موان 5. 2 اكس موان 4 اكس خسرتي 4 دراهم ربحتي 2 دراهم، يعني مشات لي ب 2 دراهم. دونك خدمو غير بالربح و الخسارة، هنا خسرنا 7 و خسرنا 5 ماشي زائد، حيت كاين اللي كيقول لك ناقص ناقص زائد. إلا كانت عندك هادي موان 7 فوا موان 7، هنا كنقولو موان فوا موان 5، ولكن هنا هنا خسرتي 7 خسرتي 5 راك خاسر ماشي رابح، يعني خاسر 12 موان 2 ندير انفيريور. دابا هنايا بغينا نتخلصو من هاد موان 2، راه عندي موان 2 فوا اكس خصني نقسم على موان 2، كنقسم هنا ولكن بلاتي غنرجع للصفر ونعاود نكتب موان 2 اكس، ما بغيتش نقسم هنا علاش حيت ديجا حطيت الرمز، اذا ما غاديش نحط دابا الرمز، قسمنا على موان 2، هنا موان 2 سي تا نومبر نيجاتيف. إذا هاد النومبر نيجاتيف غادي يبدل لور ومغتبقاش ان في غتولي سوبيريور او ايكال، دونك إذا اختازلو موان 2 كنلقى هنا اكس سوبيريور او ايكال موان سور موان هي بلوس 2 سور 2 هي 6. دونك لي سوليسيون دو ليكواسيون سون لي نومبر سوبيريور او ايكو ا 6. إلا درت لا ريبريزونطاسيون غرافيك دونك عندي هنا 0 1 2 3 4 5 6، إذا 6 هي هادي، هادو هما لي سوليسيون سوبيريور 6 يعني 6 الفوق وداخلة معاهم 6 حيت فوق إيكال، يعني كنديها معاهم كندير الجهة الأخرى. دونك ريزيمو شوية لي زينيكواسيون صعاب، كاين دائما ليكزارسيس كوريجي ديال ليفيغ بلوس ديال تخوازيام كولاج وحتى بخوميييغ أني ودوزيام أني لي ينفعكم بزاف. نتمنى انكم استفدتم ونتلاقاو في درس اخر فيديو اخر ان شاء الله.